السلام علیکم ناظرین، ہک دفعہ ولا تہاݙے محبتیں دے وچ اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت تے محبتاں پیش کریندا ٻیٹھے۔ اڄ میݙا چھوٹا بھائی جناب ضیاء اللہ انجم صاحب ہمدانی فیملی نال تعلق رکھدن۔ اے وی امجد امین دے ملیر تھیندن۔ ٻہوں سوہݨی سریلی سر دے مالک ہن۔ بکھروار دی دھرتی دے بہترین مختصر ویلے دے وچ انہیں اپݨی سوہݨی آواز نال سڄݨیں کوں محسوس کرائے کہ اساں وی کجھ اپݨے خوشبو رکھدے ہیں، اساں وی اپݨی کوئی سوہݨی سر رکھدے ہیں۔ اکثر شادی بیاہ دے تقریبات تے ہوندن پئے۔ کرونا دے وچ وی اگر جیڑھے کجھ چھوٹے فنکشن تھیندے پئن، اے سڄݨ کوں سوہݨے رنگ نال سݙیا ویندے اور سݨیا ویندے۔ میں اینکوں ملتمس ہاں، کجھ اپݨا تعارف آپ وی کرویسن پئے۔ یہ حسیں چہرے میری تسبیح کے دانے ہیں، یہ حسیں چہرے میری تسبیح کے دانے ہیں، جب گزرتے ہیں سامنے تو عبادت ہو جاتی ہے۔ اڄ سوہݨا میݙا بھرا جناب ضیاء اللہ انجم صاحب ہن پئے۔ سردار صاحب، تساں کݙاں کولوں اپݨا سنگنگ دا، اے ڳاوݨ والا سریلا رنگ ورتیندے پیو تے تہاݙے استاد محترم کون ہے؟ سر جی، ساݙے استاد محترم سئیں کریم خان حسرانی صاحب، بزرگ، ٻہوں ہی بزرگ ہستی۔ بے شک، بے شک، بے شک۔ نامور بزرگ سئیں۔ نامور بزرگ۔ واہ۔ اور اے پروگرام دا آغاز، گائیکی دا آغاز میں 2008 کنے کیتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہیں سڄݨیں دیاں محبتاں ہن کہ اپݨے محبتیں تے، اپݨی شادیاں تے لہذا منسوب تھیندن۔ اور میں سارے دوستاں دا ہی شکر گزار ہاں، جی بابا۔ جیڑھے اپݨے خوشیاں تے ساکوں سݙ کے محبتاں ونڈیندن۔ اور میں شکر گزار ہاں اختر عبرت صاحب دا، جو میکوں تھوڑا جیہا موقع ݙتے نے اپݨے کٹھے ٻہݨ دا۔ بسم اللہ۔ اور میں شکر گزار ہاں اپݨے بھائی امجد امین صاحب دا۔ میں ݙو چار لفظ دوستاں دی نذر کریساں۔ جی وہ۔ سماعت فرمیساں۔ جی وہ بھائی، جی وہ بھائی۔ توڑے جتلا بیکار ہامی میں۔ جی وہ۔ توڑے جتلا بیکار ہامی میں، یار تیݙا تاں یار ہامی میں۔ جی وہ۔ توڑے جتلا بیکار ہامی میں۔ جیویں انجم جیویں۔ کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا۔ جی وہ۔ کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا، کوئی ݙراوا تاں یار ݙیویں ہا۔ ہک ݙراوے دی مار ہامی میں۔ جیوو ضیاء اللہ بھائی، جیوو بھائی۔ ہک ݙراوے دی مار ہامی میں۔ ہووے۔ توجہ سرکار۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ ٹھردے ٻیٹھو۔ میکوں غم دی جھاری ٹکھا ڳئی اے۔ جی وہ۔ میکوں غم دی جھاری ٹکھا ڳئی اے۔ میکوں غم دی جھاری ٹکھا ڳئی اے۔ نہ تاں شیشے دی کار ہاں۔ آہا، واہ، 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 واہ۔ مرشد شعر ولا پڑھسو۔ واہ، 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 واہ۔ میکوں غم دی جھاری ٹکھا ڳئی اے۔ واہ، واہ، واہ۔ میکوں غم دی جھاری ٹکھا ڳئی اے۔ نہ تاں شیشے دی کار۔ واہ، واہ۔ ہامی۔ خوب شعر، خوب شعر۔ واہ، واہ۔ یار تیݙا تاں یار ہامی میں، توڑے جتلا بیکار ہامی میں۔ ہیں۔ واہ، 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 واہ۔ توڑے جتلا بیکار ہامی میں۔ جیوو۔ اے سئیں جناب خوبصورت غزل پیش کریندے پئے ہن، بہترین۔ مختصر کر کے میں ایں کولوں کجھ، میں اپݨے بھرا کولوں کجھ ٻئی وی کجھ ڳالھ سݨݨ چاہندا۔ میں اینکوں اے گزارش کریساں کہ کتھاں کتھاں انہیں اپݨے پروگرام پیش کیتے نے، میݙے ایں ضلع دے وچ یا اپݨے دور دور توں کتنے تک پروگرام کیتے نے، کوئی اپݨا ہک یادگار پروگرام ݙیسن جتھاں اینکوں بہت بڑی سرپرائز ملی ہووے، اینکوں سراہیا ڳیا ہووے۔ مرشد، کوئی ایسا پروگرام ݙسو جتھاں بالکل ہی دل ٻدھا ݙتی ہووے کہ سڄݨے ضیاء اللہ بھائی کوں سݨدو۔ سر، داجل سائیڈ تے پروگرام کیتے سے۔ گورچاݨی دا پروگرام ہا، ساݙے دوست نظام خان ہمدانی صاحب۔ واہ۔ انہاں دی نذر کیتا سے، ٻہوں ہی محبتاں ملیاں ہن۔ بہت اچھا۔ ٻہوں ہی لوگوں نے سراہیا ہی ساکوں۔ اتے باقی پروگرام اساں کریندے ہیں تونسہ شریف، جی جی خان، جامپور، راجن پور، اپݨے علاقے تے کافی پروگرام ہوندن۔ بے شک، بے شک۔ کافی محبتاں ہوندن اپݨے دوستیں دیاں۔ تساں اختر عبرت دے یوٹیوب چینل واسطے کوئی ایسا ہک آئٹم ڳا چھوڑو جیڑھی تہاݙی پسند دا ہووے اور میکوں مجبور کرن کہ ہک دفعہ ضیاء اللہ بھائی دی بارگاہ تساں لڳے ونڄو، ساکوں ٻیا کوئی پروگرام ݙیو۔ اے کجھ ایں ٹکا کے جو سوہݨا پروگرام پیش کرسو، میݙے جیڑھے ویوزر ہن انہاں دے ہک دفعہ انہاں دے کنیں چ دھواں نکلݨ پوون، کوئی ایسی کلام پیش کرسو۔ انشاءاللہ کرسوں سرکار۔ بسم اللہ۔ ایویں ہک ݙوہڑا سرکار۔ جیوو بھائی، جیوو بھائی۔ توڑے نال ہاویں دل دھڑکدا ہا۔ اے چن کہرام کݙوکݨا ہا۔ جیو، جیو۔ تیݙے نال رلݨ ساݙا کم نہ ہا۔ اے کم ناکام کݙوکݨا ہا۔ واہ۔ تیݙے نازن دا ݙسیندے ہن۔ واہ، واہ، واہ۔ تیݙا دل بے رحم کݙوکݨا ہا۔ جیو۔ اوویں توں تاں اشیتر ہݨ نکھڑیں، پر میکوں وہم کݙوکݨا ہا۔ واہ، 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 کیا بات۔ امجد امین صاحب دی۔ بسم اللہ۔ ٹھردے ٻیٹھو۔ دوستاں دی نذر۔ ٹھردے ٻیٹھو۔ یار بݨائمی خیر پئی ہووے، نال رلائمی خیر پئی ہووے۔ جیو۔ یار بݨائمی واہ۔ خیر پئی ہووے، نال رلائمی خیر پئی ہووے۔ واہ۔ نال رلائمی خیر پئی ہووے۔ شعر تے توجہ سرکار۔ بسم اللہ۔ خط دا ولدا خیر دا آوے، خط دا ولدا خیر دا آوے۔ جیو۔ خط بھجوائمی خیر پئی ہووے۔ واہ، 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 واہ۔ نال رلائمی خیر پئی ہووے۔ نال رلائمی خیر پئی ہووے۔ جیو، جیو۔ اے مقطع دوستاں دی۔ بسم اللہ، بسم اللہ۔ آہدن امجد وت او رس ڳئی، آہدن امجد وت او رس ڳئی۔ آہدن امجد وت او رس ڳئے، آہدن امجد وت او رس ڳئے۔ رات منائے می خیر پئی ہووے، نال رلائے می خیر پئی ہووے، یار بݨائے می خیر پئی ہووے، نال رلائے می خیر پئی ہووے، نال رلائے می خیر پئی ہووے۔ سئیں امجد امین دا کلام غزل نال رلائے می خیر پئی ہووے۔ کیݙی سوہݨی آواز دے وچ جناب ضیاء اللہ انجم صاحب دی آواز دے وچ کیݙی سوہݨی سرت ہئی۔ اساں ہیں نال امید تے اساں ہک دفعہ ولا سارے سڄݨیں کولوں اجازت وت گھنسوں کہ اساں نویں رنگ ولا نویں پروگرام دے نال ولا سارے سڄݨیں دی بارگاہ اچ پیش تھیسوں۔ سڄݨو، میݙے پیارے بھرا نے کتنی خوبصورت کلام پیڑھی، اے میں سارے سڄݨیں دی توں ساݙی ونڈ چھوڑیندا پیاں۔ جو کجھ تساں اے ساکوں ݙسیندے ہوندو، میں ولا کمنٹ دی صورت سارے سڄݨیں کوں ݙس ݙیندا ہونداں۔ اے میݙے بھرا کوں اگر ولا سݨݨ چاہسو، نال میسج تے میں ولا سڄݨیں کوں بھیڄ ݙیندا ہونداں۔ میں ݙیکھساں کہ اساں میݙے بکھروادی سوہݨی دھرتی دا کتنی سوہݨی سُر ڳاوݨ والا سڄݨ اساں سارے بھراواں کوں کتنی دیس پردیس وسݨ والے کوں ہے۔ اے سارے دا سارا پروگرام سارا پردیسی دوستیں واسطے وے۔ پاکستان پائندہ باد۔